ظلموا أزواجهم وما كانوا يعبدون من دون الله فهدوهم إلى صراط الجحيم هل ينظرون إلا ساعة ما لهم لا تناصرون بل هم اليوم مستسلمون فأقبل بعضهم على بعض یا عباد لا خوف أقوام فيها ما تشتهيه الأنفس وتلذ الأعين وأنتم فيها خالدون. پنجی بار ہے یہ سوال کر سکتے یا عباد لا خوف علیکم اليوم ہوں سورت دیکھ رہے آخری بار ہے سورت زخرف دا پنجی بار آخری رکوع ہے دیکھ آخری رکوع پڑھنے دیکھا سبحان اللہ آخری پڑھنے ٹھگی بندے الذین آمنوا بآیاتنا وکانوا مسلمین ادخلوا الجنة انتم وازواجکم تحبرون يطاف عليهم بصحف من ذهب وأكواب فيها ما تشتهيه الأنفس وتلذ الأعين وأنتم فيها خالدون وتلك الجنة التي أورثتموها بما كنتم تعملون. ولقد راودوه عن ضيفه فتمسنا أعينهم فذوقوا عذابي النذر ولقد صبهم بغتة عذاب مستقيم فذوقوا سبحان اللہ. بیا ألم ترى أن الله سخر لكم ما نہیں علم ترى کھڑ رہے ہیں نا علم ترى ڈھیر آدھے بندہ مسکرہ کو اٹھے سے ألم ترى أن الله سخر لكم ما في الأرض والفلك تجري في البحر في البحر بنعمة الله ليريكم في البحر بأمره في البحر بأمره ان اللہ یمسک السماء يمسك السماء ان تقع على الارض الا باذن ان اللہ بالنصر رؤوف رحیم. حج 17واں پارہ ہے. جزاكم الله. والذین یحاجون فی اللہ من بعد ما استجیبوا له ہمارے سورہ پنجی پارہ ہے. حجتهم داعیۃ سبحان اللہ حجتهم داعیۃ علیہم من ضرب ولهم عذاب شدید اللہ الذی انزل الکتاب بالحق والمیزان. ای ہے اچھا یہ کر سب سوال انما قولنا لشيء اذا اراد 14واں پارہ ہمارے آدمی کو ادھا رکوع مقدم ہے نا ادھا پارہ کو پہلا رکوع ہے. انما امرنا اذا اراد. بس کرو زین بھائی بس کرو. ماشاءاللہ ماشاءاللہ. اللہم صلی علی محمد و آل محمد.